किथास के सुपरी तू कासय वारिकार ओ किथास के सुपरी तू कासय वारिकार तिखी काती हथ में तू मुडी असान मार तिखी काती हथ में तू मुडी असान मार वो चीरे चमने हार جو رتی نہ ملے ہک رت جی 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 گھنڈ پائیں تی تی سنا سپری توڑے یوسف کے تیرا اٹھا کرنا ایڑا ہی آہیں صادق موجا سپری او کرے وٹھ جلد اے قاتل او جیڻ جي كا ضرورت نا سائين رازي سائين جو بول آ جنهن جي بسم الله درگاه تي اسان جو لاهور ۾ ديوانا هو ديوانا بول چيل آ يا سڀ ڪنهن کي خبر آ يا درگاه تي لاهور ۾ ان جو بول آ هو ڪري وٺ جلد اي قاتل رکھے تہیں کے او مناسب نا Yeah.
راضي هاني اچھے آیا او راضي هاني اچھے آیا پوچھی پان ہے کدا معلوم راضي هاني اچھے آیا پوچھی پان ہے کدا معلوم راضي هاني اچھے آیا پوچھی پان ہے کدا معلوم او راضي هاني جلد اے قاتل وری ہن بار